ویلکومن، خوش آمدید۔ اس ویڈیو میں ہم رہائشی کمرے میں استعمال ہونے والی اشیاء کے نام جرمن زبان میں سیکھیں گے۔ یاد رکھنے کے لیے آپ ہمارے ساتھ ساتھ دہرائیں اور اپنے پاس لکھ لیں۔ اگر آپ چینل پر نئے ہیں تو آگے بڑھنے سے پہلے چینل ضرور سبسکرائب کریں، گھنٹی کا بٹن دبائیں اور ویڈیو اچھی لگے تو لائک ضرور کریں۔ ام وونزیمر، رہائشی کمرے میں۔ اس کے لیے استعمال ہونے والا آرٹیکل ہے das Wohnzimmer، رہائشی کمرہ۔ der Sessel، بازو والی کرسی۔ die Sessel، بازو والی کرسیاں۔ das Sofa، صوفہ۔ die Sofas، صوفے۔ die Couch، couch۔ die Couches، couch جمع۔ die Wohnwand، دیوار گیر الماری۔ die Wohnwände، دیوار گیر الماریاں۔ die Fernsehbank، ٹی وی بینچ۔ die Fernsehbänke، ٹی وی بینچ جمع۔ der Kamin، آتش دان۔ die Kamine، آتش دان جمع۔ der Couchtisch، couch ٹیبل۔ die Couchtische، couch ٹیبل جمع۔ der Vorhang، پردہ۔ die Vorhänge، پردے۔ die Lampe، لیمپ۔ die Lampen، لیمپ جمع۔ der Fernseher، ٹی وی۔ die Fernseher، ٹی وی جمع۔ die Vase، گلدان۔ die Vasen، گلدان جمع۔ der Teppich، قالین۔ die Teppiche، قالین جمع۔ der Kronleuchter، فانوس۔ die Kronleuchter، فانوس جمع۔ die Vitrine، شوکیس۔ die Vitrinen، شوکیس جمع۔ das Bücherregal، کتابوں کی الماری۔ die Bücherregale، کتابوں کی الماریاں۔ die Wanduhr، دیوار گیر گھڑی۔ die Wanduhren، دیوار گیر گھڑیاں۔ die Topfpflanze، گملے والا پودا۔ die Topfpflanzen، گملے والے پودے۔ die Klimaanlage، ایئر کنڈیشنر۔ die Klimaanlagen، ایئر کنڈیشنر جمع۔ die Heizung، ہیٹر۔ die Heizungen، ہیٹر جمع۔ der Ventilator، پنکھا۔ die Ventilatoren، پنکھے۔ die Stehlampe، سٹینڈ والا لیمپ۔ die Stehlampen، سٹینڈ والی لیمپ۔ das Bild، تصویر، پینٹنگ۔ die Bilder، تصاویر، پینٹنگز۔ اس کے ساتھ ہی ویڈیو کا اختتام ہوتا ہے۔ ویڈیو کو آخر تک دیکھنے کے لیے danke۔ auf Wiedersehen، tschüss۔